بتاعكم هنا، والناس لسه تعبانين في South السودان. أكيد عندكم مهمة جايكم النهارده هنا في center ده بركة، وده جاية بتاع ربنا. أتمنى مكان بتاعتنا ده تكون مبارك، عشان لو عندنا حاجة بتاعتنا بيهمنا نجي كلنا سويا ونجي نعمل نحتفل بالذكر بتاع 36 من ثورة الحركة الشعبية لتحرير السودان، لتحرير جنوب السودان، وأكيد تحقق وتحرر من مشيئة بتاع ربنا. فده شكر كبير لنا كأبناء بتاع جنوب السودان، نشكر ربنا لأن ساعدنا ووقف معنا وخلى ثورة بتاعتنا تنجح. فأنا بنديه شكر خاص علينا ده، ونحن بنذكر أخواننا وأبطال بتاعتنا الدم سالت من أجل بتاع الوطن. رب يكون معهم ويحفظهم. أبطال بتاعتنا بقي منهم هم يا ديل ديل ناس ماتوا من أجل جنوب السودان. ونحن هنا في دول المهجر احنا برضو ربنا جابنا هنا، اننا ما جينا ساكت، فكلنا نقوم فوق ونسلم، وكل واحد يسلم من ضميره. واحد فينا فيكم ممكن يباركنا، ربنا يباركنا من واسطه ويبارك جنوب السودان. باسم الاب، باسم الاب والابن والروح القدس اله واحد، امين. ابانا الذي في السماوات، ليتقدس اسمك، ليأتي ملكوتك، لتكون مشيئتك كما في السماء كذلك على الأرض. أعطينا خبزنا كفافا يومنا، واغفر لنا خطايانا كما نحن نغفر لمن أخطأ إلينا، ولا تدخلنا في تجارب لكن نجينا من الشرير، آمين. رب رب السماء والأرض، أن احنا بنشكرك، بنديك شكر خاص من أجل بلدنا جنوب السودان. عايزينك يا رب وبنطلب منك يا رب، لأن الشيطان ملأ الأرض في جنوب السودان. احنا عايزين قوة بتاعك ورحمة بتاعك ومغفرة بتاعك عشان ينزل في جنوب السودان. أجعل أخواننا الذين ماتوا من أجل جنوب السودان في جنتك يا رب، وتعالى أرحمنا واغفر لنا خطايانا يا رب، وجيب البركة والمحبة والسلام. ينقصنا سلام وطالبين سلام منك. جيب سلام من أجل أبنائك في جنوب السودان يا رب. كل الداير والماشي أقصروا ودمروا وجيب الخير في جنوب السودان يا رب. أنا خاطي، أغفر لي واغفر لنا جميعا يا رب، واجعل هذا البيت بيت بتاعك، بيت بتاع جنوب السودان، واجعل حكومتنا على راس رئيسنا سلفا كير ميارديت، خليهم يمشي قدام يا رب الى الامام، والنجاح اكيد. بارك الاخوه اللي هم مسؤولين بتاعنا هنا، وعلى راسنا اخونا بنجامين بنجامين والزملاء القاعدين معهم في المكتب. باركهم يا رب وقويهم وخليهم يدي رسالة، رسالة بتاع الوحدة والمحبة والسلام. أن احنا قلنا هذا باسم فادينا يسوع المسيح، آمين. باسم الأب والابن والروح القدس الإله الواحد، آمين. تفضلوا.